ڇهن شاسترن جو اهو ست آهي ته ڀڳتيء بنا اهي سڀيئي روڳ نورت ٿي نٿا سگهن. تنهن ڪري شري رامچندر جي چرڻ ڪملن ۾ پريت رکي رکيئي، ڀلي ته ڪشوء جي پٺيء تي وار ڄمن، منڊيء جي پٽ جنگي جي ميدان ۾ وڃي رڻ جيتي اچي، آسمان ۾ گل ڦل پيدا ٿي وڃن، پر جيو شري رامچندر جي چرڻ ڪملن کان بي مک رهي ڪڏهن به سک حاصل ڪري نٿو سگهي. چاهي رڃ ۾ مرنگ جي اڃ لڳي هجي، انڌيري سورج کي ناش ڪرڻ ڪري ڇڏي. پارو پاري مان اگني نڪري، پر شري رامچندر جي چرڻ ڪملن کان جو جيو بي مک آهي سو سپني ۾ به سک حاصل ڪري نٿو سگهي. چاهي جل ولوڙڻ سان گيهه نڪري، واريء مان تيل نڪري ۽ برف مان گرميء جا شعلا نڪرن، پر هري ڀڳتن کان سواء منڇن جي نيتارو ٿي نٿو سگهي. هي گرڙ ڏس شري رامچندر ڪهڙو نه ديالو آهي، جنهن مون جهڙي نيچ کي به پنهنجن چرڻ ڪملن جي اڌڪاري بڻايو آهي. ڪام ڪشنڊيء جا پريم ڀڳتيء سان ڀريل شڀ وچن ٻڌي گرڙ سنسار گرڙ سنسن کان آجو ٿي سنسن کان آجو ٿي چوڻ لڳو ته هي ڀائي! هاڻي منهنجا سڀ سنسا مٽي ويا. شري رامچندر جي چرڻ ڪملن ۾ مون کي پورن پريم جاڳيو آهي. منهنجي توهان کي وار وار نمشڪار آهي. توهان جهڙو ٻيو ڪو به وڏ ڀاڳي ڪونهي. ڪوين جي ڪٿن ڪوين جو ڪٿن آهي ته ساڌن جي هردي مکڻ سمان آهي. پر اها انهن جي ڀل آهي ڇو ته مکڻ دک روپي آگ لڳائڻ لڳائڻ ڪري پگهرجي پوي ٿو. پر ساڌو مهاتمائن ته ٻين جي دک ڏسي پگهرجن ٿا. هي ڪاڪ چنڊي هاڻي مان به پاڻ کي وڏڀاڳي سمجهان ٿو جو توهان جي ست سنگ ڪرڻ ڪري منهنجا سڀيئي سنسا مٽي ويا آهن. ايترو چئي گرڙ ڀڳوان رامچندر جي ڌيان هردي ۾ ڌاري، ڪاڪ ڇنڊيء جي چرڻ ڪملن تي مٿو ٽيڪي وينڪٽ ڏانهن روانو ٿيو. مهاديو چوڻ لڳو ته هي پاروتي! اسنکيه نامن جي اسنکيه نامن جي برابر هي رام نام اٿئي، ڇو ته يوگي جنن جي من جتي استر وڃي ٿئي ٿو، تنهن کي رام چئجي ٿو. هي پاروتي! هيء رام نام روپي ٻيڙي اهڙي ته اتم آهي، جنهن تي هي جيو سولائيء سان چڙهي مها ڀوساگر کان تري وڃي پار پوي ٿو. هي گورنجا. رامچندر ڪي جي هنومان ڪي جي. سياور رامچندر ڪي جي. مهاديو چوڻ لڳو ته هي پارپتي! اسنکيه نامن جي برابر هي رام نام اٿئي، ڇو ته يوگي جنن جو من جتي اسٿر وڃي ٿئي ٿو، تنهن کي رام چئي ٿو، چئجي ٿو. ڇو ته يوگي جن جو من جتي اسٿر وڃي ٿئي ٿو، تنهن کي رام چئجي ٿو. هي پاربتي! هيء رام نام روپي ٻيڙي اهڙي ته اتم آهي، جنهن تي هي جيو سولائيء سان چڙهي مها. ڀوساگر کان تري وڃي پار پوي ٿو. هي گورجا! مان ڪلجڳ جي پاپن ناس ڪرڻ واري ۽ من جي ميل ڌوئڻ واري شري رام چوڻ شري رامائڻ جي ڪٿا ورنن ڪئي آهي، جا جنم مرڻ جي روڳ کي روڄ جا جنم مرڻ جي روڄ روڳ جي ناس ڪرڻ لاء سر سنجيوني ٻوٽي سمان سکدائي آهي. هن ۾ ست مها سندر ڏاڪڻيون آهن، جي ڄڻ ڪي شري رامچندر جي ڀڳتيء پائڻ جا رستا آهن. جيڪو پراڻي هيء ڪٿا چوي ٿو، ٻڌي ٿو يا ارٿ ڪري سمجهائي ٿو، اهو سنسار روپي مهاساگر کان ڳئونء جي کر جيتري پاڻيء سمان تري وڃي ويڪنٺ ڌام ۾ واسو ڪري ٿو. بول سياور رامچندر ڪي جئه. پتيت پاون شري رامچندر جي ڀڳتي ڪري اهڙو ڪهڙو پراڻي آهي جنهن مڪتي نه پاتي هجي؟ گج، گنڪا، اجاميل، جٽايو، انيڪ ڀيل ۽ چنڊال جنهن جي نالي جپڻ سان هن ڀؤ ساگر کان تري ويا. اڙي دشٽ من، تون اهڙي ديالوء جو ڀڄن ڇو نه ٿو ڪرين؟ ٻالڪپڻي جي اوسٿا تو کيلن ۾ ڇو ٿي کوهي ڇڏي؟ ٻالڪپڻي جي اوسٿا تو کيلن ۾ کوئي ڇڏي، جواني استريء جي سنگ ۾ گوائي ڇڏي، اي جو اڄ سڀاڻي نيٺ ٻڍو به ٿيندين، ٻڌاء ته شري رام جو ڀڄن تون ڪڏهن ڪندين؟ شري رامچندر کان سواء تنهنجو ٻيو اهڙو ڪهڙو هتڪاري آهي، جو توکي جنم مرڻ جي ڏک کان ڇڏائي؟ تنهنڪري هي مورک! هميشه ڀڳوان شري رگهوناٿ جو ڌيان هردي روپي مندر ۾ ڌري اها ئي پرارٿنا ڪر ته، پرارٿنا، پهريون، مان دين آهيان هتڪاري، تون ڪر دينن جي رکواري. تون دک جنم مرڻ جو ڀاري آ، تون رکواري تون دک جنم مرڻ جو ڀاري آ، جنهن ۾ ڦاٿل نر ۽ ناري آ. ٽيون، جيڪو ڌيان توهان جو ڌاري ٿو، سو پنهنجا ست ڪل تاري ٿو. چوٿون، سو چار پدارٿ پائي ٿو، وڃي ويڪنٺ ڌام وسائي ٿو. پنجون، جيڪو پرڀو توکان منهن موڙي ٿو، سو ئي پاڻ نرڪ ۾ ٻوڙي ٿو. ڇهون، ڏيو چرنن جو نت ڌيان مون کي، هيما ڀڳتي شيوا دان مون کي. هي پرڀو! مان جهڙو اتي دين ۽ تو جهڙو دينن هتڪاري ٻيو ڪوئي ڪونهي، تنهنڪري هي رگهوير! مون کي جنم مرڻ جي ڏک کان ڇڏائي. دورو، سيتا رام لڇمڻ اتر ڪانڊ جو پڙهي پريت لائي، تنهنجا ڪم پرڀو پاڻ ڪري، هيما سدا ٿو سک پائي. بول سياور رامچندر ڪي جئه. ستون اتر ڪانڊ سمپورن سماپت ٿيو. سڀاڻي.